لا مجيد بوقرة، مرزيق مرزيق مرزيق. على كل كنا ننتظر ربما في المدرب مجيد بوقرة، نجد مريزيق مريزيق. اقول hard luck للمنتخب الجزائري. ربما السؤال الاول، هل كنتم تنتظرون مستوى المنتخب الاماراتي؟ والله كانت مباراة متكافئة أخي بين الفريقين. كما شفت نظن les joueurs عياو في آخر الدقائق. ضربات الترجيح هما اللي فصلوا في المباراة هذه. خويا كنا حابين نروحوا بعيد ونحافظوا على اللقب تاعنا، mais ما كتبش ربي. Dommage ما فرحناش الشعب الجزائري هذا اللي كان يستنى فينا. ان شاء الله يا خويا نفرحوهم في قادم المواعيد ان شاء الله، بالتوفيق للمنتخب المنافس. كانت مباراة صعبة، كانت مباراة حقيقة صعبة. المنتخب الجزائري لم يجد المساحات بالرغم من السيطرة في أغلب ردهات المباراة. اكيد مباراة ربع نهائي بين كانها دربي، ما كانتش كاينه مساحات كثيره. كما قلت لك كانت هناك كثير من الالتحامات، وش كما شفنا المباراة راحت حتى 120 دقيقه، حسمتها ضربات ترجيح، ثم كانت مباراة صعبة اكيد. hard luck إذا مريزيق، نتمنى لكم التوفيق في قادم الاستحقاقات.